سلام طعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدف سبوين تايمس لمون كم تلموده نساعد زحرنا جم حصرتن اوانون زلنا يمزيناتات حيثنا لكم مسئلنا نسنا مكتالكم نعدم فلما كانت قندنا تاتم نبقهم كنابل تيك توكر يوحانس دانيال جون دانيال كبيت مع سرتك فتح بيت فردوس أنا حلفهم بزرسر نمكتو قدك خونيوم عبي مانغو سراوي تقرأين حيلتات حرام مريت تقرأين كوينات كل عصفيح من قصة الزكايد زلو فيدرال منقسي نازو قدايزي نمقدار زعلمه حدا والكسبه ناب حرام مريت لي خلوم بزرسر نمكتو توسخ قدك خونيوم بركز زبولو عليتو مدلونا اسكعف السامة بمصنح كتكتاتل وند عدمنا كم تلمود لايك كومنت شير سبسكرايب مقبار كيت زنقوم ببزر لخمو سنة يصانح تكبر لنا أبي ورحة حساس كل تشعر عصر شو منتنا عمة مرز كايد وفر كتابة صار حمام المسي لعلى حاد مليون تحت حموشت عمة أو تقرأين لما كتبت المحيزي سرح كم زلوه بيرو تعنا تقرأ أفليتهم تبيروه نز جلسه أبنتاينت مكل خال حمام المسن بفلايد ما هصانات كوست وزقبا كتابة صار حمام المسن نسمو يا ميدياتات أبي زيتو خابه عقم معبي سلطان أيوم كما بيرو تعنا تقرأ كتابات زي وصل هصاونتي بزقبا زفلايلو كيد كم سرح زقلس أبي بيرو تعنا تقرأي كيلا ملاي حدقات تعنا أي تيمان حدش إزيد ما أبي مكل خالن مقود صارن اتحمام زل على قد كم زلوا قليصهم اللهم كم تقرأي نراب عايزور زكايد إزيد كتابته بزي كازوبا معراب تقرأي كابه سلسة اسقع شدش تحساس كتابة عمل كبابتات تقرأي كم زوحب دما أي تيمان حدش أبريهم اللهم ولادي هصاونتي دقم كختمو صار حمام المسي نخوستو بلعل تلقى أكثر حدوز قلسو دما أبي بيروت عنا تقرأي كيلا كتابته آيت أواش حدكم كما محبر سب حلفنت كواساي قباخلو قال يصملهم كابي كتابتات صار حمام المسي بتوسخم تفتاش قلباي اقرنه صقمه مسنطقه كم فرزلوم هصاونتي ناي مللاي سرحون كم زسرح كفلته تخايللهم وفر كتابة حمام المسي كاب سلسته اسكع شدشته تحساس كم زكايد زي تكبروا مقبار دما كم محبر سب اجامو كوفي تحبيرو لهم بريزيدنت جزياو من محدار تقرأي ليتنال جنرال تادسة ورده نقودات أكالات زي تفلالي قلقالات زهب زمناوي بيت عيونم هناس سارت امنا قرعان بيرام زي تكال هنساتو انتزازم زي تفلالي عينات مقودات زلوان وقنات قلقالات كرخ بولو مقان تقالي سلام عبز سنة سرعة مينستري سرحتنان محبراو قدات فيدرال دكتور آرجي تاسفاي مقتل بريزيدنت جزياو من محدار تقرأي آيتا مونيل آسفان قالوت ترخيبهم يوم قدات أكالات زسات في محبر سبه نمحبر سبه لوطي بزبل ماري حسب ببركة حاجر أبي كتما مقاله النات خبر يركم زي تقارص هنصت منقدك يحا عشقودا مقاله عبي تخرتي حاتتم اتي كهن استبخايلو زي تجمره بروجكت حزي اب حزبين تشكركرتن كبيد حدقه يبصح كمصلو كابت خباب زبصحنا حبريتا يملختم مريحنت غزيو ممحدار تقري نزي قداي مزملكتو ناي فيدرال منغستي بعل مزي بمخان زي تقارص ناي منقد هصت داغمنا بسرح كملس كسرح كمزغبا تغليصلو بتوسخي اب كتما مقاله استجمرو ناي وشت هنصت صرغيا حزونه ناي قلت افص جماعتي ريلهم كمصلو كاب كفله كتما كي حسترخب حبريتا يملختم نزون مزملكتو كوميتي بمخان كسرحلو كمزغبا تطايسلهم أبي تقرأي كوينات حد كل عسر حزلو فيدرال منغستي أبزح زوان أبي منغو حرام مريتن سراوي تقرأين كوينات نمول عزخل كي منصل إن مزرع سفيح وفرتات نداكايد يركم حرام مريت بزبل توديبو نزنك أساس حيلي لوجستيكاون أصوراون دقاف بمقبان أبي تقرأي كوينات حد نخول نبل بالا وفرتات زكايد زلو سرعة بلسقنا حزي دما أنصار تقرأي كيم كم زلو وزنقرلو سامالي وقازيتنيا جمال محمد عثمان ناب حيلتات حرام مريت بملأخه كبي
ከቢድ ሓደገኛ ወፍሪ የካየድ ከም ዘሎ ተገሊጹሎ እዚ ንምንቅስቃስ አልሸባብ ብምድጋፍ ዝፍለጥ ጋዜጠኛ አብዋን መሪሕነት ይወደገ አልሸባብ ንምድኻም በመሪሕነት ኢትዮጵያ ዝተወሰደ ስጉምቲ ከም ዓብይ ቂም በመቆጻር ህወሓትን ንምጥፋእ ኣብ ዝግበር ምንቅስቃስ ፌደራል መንግስቲ ንምስታፍዩ ናብ ሓራ መሬት ተባሂሎም ዝተወደቡ ሓይልታት ምንቅስቃስ ዝገበረ ኣብ ከባቢታት ዓፋር ተዋፊሮም ዝርከቡ ሓራ መሬት ብዝብል ውዳበ ዝፍለጡ እዞም ሓይልታት በዚ ውልቀ ሰብ እዚ ቃለ መሕተት ዝተገበረሎም እንትኸውን ምንቅስቃሶም ሰላማዊ ከም ዝኾነን አንጻር ትግራይ ዝግበር ምንቅስቃስ እውን አዎንታዊ ተግባር ከም ዝኾነ ንዓለም ከንጸባርቕ ተሊሙ ናብ ዓፋር ከም ዝወረደ እዮም ብዙሓት ዝጠቕሱ ብፍላይ ድማ ካብ ቀረባ እዋን ጀሚሩ ሓራ መሬት ብዝብል ምንቅስቃስ አንጻር ትግራይ ናብ ኩናት ንምእታው ዝንቀሳቀስ ዘሎ ሓይሊ ብሰላም ናብ ንቡር ህይወቱ ክምለስ ሓድነቱ ምስ መሪሕነትን ህዝቢ ትግራይ ከስጥም ዘኽእለሉ ናይ ዘተ መድረኽ ንምፍጣር ብወገን መራሕቲ ትግራይ አዎንታዊ ዝተባሃለ ተበግሶ ምርኣይ ምጅማሩ ስዒቡ 4 ኪሎ ዝደንገጸ እንትኸውን ነዚ ተጀመረ አዎንታዊ ናይ ሰላም ምንቅስቃስ ባጉ ንምዕንቃፍ ዝዓለመ ወፍሪ እዩ እዚ ጋዜጠኛ ብምልኣኽ ኣብ ምትግባር ዝርከብ ፌደራል መንግስቲ ሓራ መሬት ካብ ዝብል ብተወሳኺ ዘብዕተ ከዘ ዝተባሃለ ውዳበ ብምጥንኻር አንጻር ትግራይ ካልእ ኩናት ንምውላዕ መጠነ ሰፊሕ ወፍርታት ኣብ ምክያድ ዝርከብ ይኹን እምበር ትግራይ ሕዚ እውን ናይ ሰላም በራ ከፊታ ንማኸር ንዘተ ሓድነት ህዝብና ንመለስ ዝብል ፀወይታ ኣጠናኺራ ቀፂላ ትርከብ ጆን ዳንኤል ከቤት ማእሰርቲ ክፍታሕ ትእዛዝ ተዋሂቡ ላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ሎማዓንቲ ኣብ ዝውዓሉ መጋበያ ጆን ዳንኤል ሓዊሱ 4 ተኸሳስቲ ገበነኛ ክብል ውሳነ ዘሕለፈ እንትኸውን ይኹን እምበር ከቤት ማእሰርቲ ክፍትሑ ትእዛዝ ሂቡሎም እቲ ቤት ፍርዲ ቅድሚ ዓመትን 3 ወርሕን ተፈጢሩ ብዝነበረ ዘይምርዳ ናብ ቤት ማእሰርቲ ወሪዶም ዝጸንሑ ቀዳማይ ተኸሳሲ ዮሐንስ ዳንኤል ወይ ከዓ ጆን ዳንኤል ካልኣይ ተኸሳሲ አማኑኤል ሞጫ ሳልሳይ ተኸሳሲ ናትናኤል ወንድወሰን ራብዓይ ተኸሳሲ ኤላስ ደርባ ሓምሻይቲ ተኸሳሲት የዲድያ ነጻነት ኣብ ቤት ፍርዲ ሎማዓንቲ ዝቐረቡ እንትኾኑ ኩሎም ክልቀቁ ትእዛዝ ከም ዝተዋሃበዩ ዝተገለጸ 16 ነሓሰ 2016 ዓመተ ምህረት በአቆጻጽራ ገዝ ምሽት ሰዓት 3 ናብ ከተማ መቀለ ይኽበር ኣብ ዝነበረ በዓል አሸንዳ ክበሩ ናብ አውሮፕላን ዝኣተው ተሳፈርቲ ኣብትዋን ብዝነበረ ሕማቅ ኩነታት ኣየር እታ ነፋሪት ክትበርር ከም ዘይትኽእል ዝተዋሃበ ትእዛዝ ኣይንቕበልን ካብ አውሮፕላን እውን ኣይንወርድን ዝብል ውሳነ ወይ ከዓ ተቃውሞ ብምክያዶም እዮም እዞም 5 ተኸሰስቲ ናብ ቤት ማእሰርቲ ክወርዱን ንዝሓለፉ ዓመትን 3 ወርሕን ኣብ ቤት ማእሰርቲ ክጸንሑ ዝተገበረ እዞም ተኸሰስቲ ሎማዓንቲ ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ጥፍኣተኛ ምዃኖም እውን ዝተወሰነሎም እንትኸውን ቀዳማይ ተኸሳሲ ዮሐንስ ዳንኤል ጆን ዳንኤል ብዓመትን 4 ወርሕን ክእሰር ዝተፈረዶ እንትኸውን ካልኣይ ተኸሳሲ አማኑኤል ሞጫ ሳልሳይ ተኸሳሲ ናትናኤል ወንድወሰን ሓምሻይቲ ተኸሳሲት የዲድያ ነጻነት ብ8 ወርሒ ክእሰሩ ተፈሪድዎም እዩ ራብዓይ ተኸሳሲ ኤልያስ ደርባ ድማ ብ10 ወርሒ ክቅጻዕ ዝተወሰነ እንትኸውን ይኹን እምበር እቲ ቤት ፍርዲ እስካዕ ሕዚ ኣብ ቤት ማእሰርቲ ዝጸንሕሉ ግዜ ተሓሳቢ ክኸውን ድሕሪ ምውሳኑ ክፍትሑ ትእዛዝ ከም ዝሃበ ተገሊጹሎም